وش اتکے مہروانیں چاروکاں، شما سیر گندے یک نوکیں سیریزے ءَ گندگ ءَ۔ او مرچی ہما ہستی منی دیما نشتہ کہ اگاں بگوشیں دنیا ءِ ہر کس ایشی ءَ زانت ءَ، پدا من گوشی ڈونلڈ ٹرمپ ءَ۔ اور اے وڑ گوشگ بے، اے وڑ گوشگ بے نہیں۔ بلے چونا سر ہر کسی وتی دنیا ہے نا۔ مطلب اے دنیا ءِ سیاست ءِ دنیا ہما ہے کہ اودے مستر ڈونلڈ ٹرمپ ہے۔ مئے دنیا ءِ مستر سرفراز محمد ہے۔ منت۔ تو چونا اے ٹائم سر من تئی گوما حال احوال کنگا اتاں، تئی دلا چونے چیے بی، انٹرویو بی، چون بی؟ تو چیزے جیڑتگا؟ اے نہ، نہ۔ من ہرچی مچر، من ہرچ وڑ باں، وت باں۔ جی ہاں۔ تو من وت انٹرویو بیگے، نہ بیگے، ڈن ءَ، بازار ءَ، لوگ ءَ، ہر جگہ وت بس۔ من اودا بھی وت بیگی۔ جی ہاں۔ اے گیٹ اپ سر، تئی کلا من کلا، انچو کہ دمانے پیسر تو گو دجوک کے جنگل ءَ من دیستگا، انی نوکیں پروجیکٹ ءَ بیگے۔ اے نوکیں پروجیکٹ اے پروجیکٹ ءِ بابت کم گوشت کنے، چی اے مطلب، ما سکا ایکسائٹڈ ہیں، انچو کہ دیستا، او تئی گیٹ اپ گندگے۔ اے یک فلم ہے، استاد ایوب آبشار، مئے فلمانی دنیا ءِ بلائیں نام ہے، بگندے تو اشکتا آئی نام پیسرا۔ جی۔ تو اے آئی ءِ یک فلم یہ گیٹ اپ ما داشتا، فلم جوڑ کنگ ءِ نام شپاد ہیں۔ جی ہاں۔ تو ہمائی تیاری ہے، میں تیاری کہ کنگ ءَ، تو یہ ہمائی تیاری ہے، استے ون ڈے بنانے کو نے۔ جی ہاں۔ تو فلم تا منی لوک ہمیش ہیں۔ انگا باز بچتا، مطلب کار بہ گئے، شوٹنگ ہمودا بیتگا، روبرکتی بلوچستان ءَ دادے؟ ایشی شوٹنگ لہتیں چابارا بی۔ جی ہاں۔ لہتیں دا گوادرا۔ تو استے ہمیں تیاری انگا بہ گئے۔ تو منی ہیالا نی جنوری ءَ یا کہ استے ہمیں دیم ماہ ءَ، دیم ماہ کجام ہے؟ دیم ماہ دسمبر ءَ سال کٹے۔ آ، دسمبر ءَ شروع باں کار، شوٹنگ انگا شروع نہ بیت۔ انگا اسٹارٹ نہ بیت۔ دسمبر ءَ باں۔ جی ہاں۔ مئے گوادر ءَ یک دورے تھیٹر ءِ آرٹسٹانی اے کار انچو باز بیتگ ءَ، مرچی حالانکہ اکیڈمی گیشتر ءَ، بلے اے وڑے کار پورا ما کمتر گندگ ءَ۔ شمئے آ زمانگ ءَ کہ شمئے عروج ءَ ات، مطلب انگا بھی شمئے عروج ءَ ما، فلم ءَ۔ ما چونا اکیڈمی ءَ گوں بندوک نہ بیتگاں بے۔ جی ہاں۔ ما ہما زمانگ ءَ بھی من بس لہتے سنگت بیتگاں لہتے، چونکہ خیر جان بیتا یک جاگہ کتگاں۔ ہاں۔ یا یونس حسین صاحب بیتا، یا کستے اعجاز بیتا، یا مجیب بیتا، ہمے لہتیں ایشاں کہ ڈرامہ کنگ ءِ شوق بیتا۔ جی۔ تو ہمیشہ ہستیں وتی پدا ہم خیال لہتیں مردم زرتا تو آئین تا من گوں بیتگاں گوں۔ جی۔ اکیڈمی وغیرہ نہیں، واقعی یار اکیڈمی انی کہ استاں اے چیز گیشتر نہ بیگے۔ کار نہ بیگے، بایدے او انی چو کنگ ءَ اے جونز آرٹ اکیڈمی اللہ بخش کم ایکٹیو ہیں۔ جی۔ اللہ بخش کار کنگ۔ بلے پیسر گیشتر کار گیشتر کار بیتا، مئے دیما مارا ماحول گیشتر داتگ ءَ۔ من انی ہرچ فلم کہ من جوڑ کتا جاوید، اے من درست اے ڈنے سنگتانی گوما کتگاں۔ جی۔ کیچا شتگاں۔ ہاں۔ پسنی شتگاں۔ تو وتیگ۔ جی۔ بلوچی۔ بلے علاقہ گوادر سنگتانی کاری میرک بیتا اور زرگل۔ جی ہاں۔ دگہ کار۔ من لے گڈ سری ہمیں میرک۔ ہمیشہ۔ زرگل استے ہدایت کار، سوجکار کہہ بیتا، خیر جان بیتا۔ جی ہاں۔ او اے نام چی میرک یونس حسین صاحب بیتا۔ مطلب بس ہمیشہ کار۔ جی ہاں۔ اگاں مرچی ڈاکٹر حنیف احمد ما کتے او مارا توار ما کتے، کار ما گتے، جی ہاں۔ میں کار ہمیں دوئیں نہ تھا۔ ما ہمیں چیز سر زانگ لوٹا کہ ڈاکٹر تو کا ہما کجام کوالٹی ہیں کہ ٹیم ءَ را کار گئے۔ مئے کرا ہرکا ما دیتا، ما مطلب وتی ہما جرنلسٹ کاراں بچاراں، ادبی گلاں چاراں، ہرکا پونزا پونز ہے۔ ڈاکٹر تا اے وا بچا سیدھیں گپے۔ تو پونزا پونزا را نظر انداز کہ تو نہ کنے تو تر تکلیف بی، جی تر پروشاں۔ اے تا کس کسا چ وش نہیں ہو۔ جی ہو۔ انی تو ہے، تو تئی لائن مردم درستی حوصلہ افزائی کنا۔ جی۔ ترا گیشتر کس ترا چکی۔ چکی گپ گوشی پشتا وانچی چیزاں۔ درست بگند چون ہے، من بھی بلکہ غلط تھا، بلے جی۔ گیشتر کس ہمیں وڑے امید بیدار۔ جی۔ پوزو پوزو والا امید بیدار۔ ڈاکٹر گو بھی انچو بیتا۔ اور بلے شک کہ ڈاکٹر پتہ اے درو نظر انداز کتگاں۔ جی۔ زانتا ما کہ زانگ ہے کہ اے ڈاکٹر گو ما کنت کنگ ہے۔ ڈاکٹر چون نظر؟ ڈاکٹر منا چہ دماغی حوالے مضبوط تریں، منا چہ ہر حساب مضبوط تریں انسان ہے۔ جی۔ چون نزاشن؟ بلے ہچ نہ وشتا، بس پرو چچو کت۔ جی۔ اے تیار تھی تو چچو کت، چچو کت۔ پتہ گوشت یار اے دے۔ بلے وتی کار کت، آئی وتی کار دے برگی بیتا۔ آئی نہ نشتا مردم نہ چارتے کہ اے من چی گوشگے، آ من چی گوشگے۔ آئی بے وڑ بوتی، وہی می بیتگا، گنوکی بیتگا۔ پدا ما دومی چیز سر چارانی ترا ما گندگاں، دیما تی کار دیستگاں، یک کجام بھی آرٹسٹانی گوا۔ قدرتی آرٹسٹ، بلکہ من اے کریڈٹ آرٹ بدلا علم ءَ دیاں۔ کسے بھی کم وانی وتی فیلڈ تا زانگے۔ آئی تا ہدا نے مچ بزرگی کہتے، مرچی آ، مطلب چیزاں ہمے پونزا پونزو والا، ہاں۔ مغرور بیگا ہوتے، ہما گردنا سریا ما کتا۔ اے تو قدرتی گردنا سریا ما کتا۔ اے اردو والا گپ۔ اے چیز آئی تو کو درک ہے۔ علم والا مردم ہے یا آرٹ ہے، آرٹسٹ ہے۔ من نزاناں تئی سوال ء، میں جست ء کہ ایشی من کجام نیمگ پدا است بیایاں گپ بکناں گوں۔ بلے من اے نیم ء ترا کایاں گراں کہ جی۔ جست ء، من جست جواب من جست ء، جی ہو، بلے من اے گوشگ کہ منی جند ء اگر تو منا انڈائریکٹلی منا گوشگ ء یا کہ است منی وڑے نہ گوشگ ء یا وت انچو جنرلی تو اے گپ کت، منا و شوق بیتا۔ جی۔ انگت تک شوق ہے۔ نی من نہ زاناں کئے منی بارے چی گوشگی، کئے منی بارے چی نہ گوشگی۔ منا بس کار کنگی ہیں۔ جی ہو۔ نی من بننداں کہ یار اے منا پونزیں چیا، آ پونزیں چیا، گڑا کار دے من نہ رو۔ نہ رو، ہاں۔ اور من کہ زاناں کہ گیشتر انچے نا۔ من وت بھی بگندے انچے نہیں۔ جی ہو۔ من سرفراز محمد ء چہ اے زانگ لوٹاں، ترا ہما اولی پروجیکٹ کہ اولی براں سرفراز محمد مردماں ایز اے ازمکارے زانت، اے یاد بی کجام بیتا؟ اسٹیج بیتگاں۔ منا اسٹیج زمانگ ء مردماں دوست داشتا، بلے من نزانتا بیتگ کہ من اے کارا کنگا، ایشی چک دے بلائیں اہمیت است دنیا تا۔ ہاں۔ ما کدی بھی شرما اچو رپ، رپ زرتا۔ من سنجیدہ نہ بیتگاں۔ جی ہاں۔ ما انگا نیاں۔ تو سنجیدہ سر نہیں۔ تا من سنجیدہ یعنی کجا من شکل زیرگ ہے۔ مطلب ما انگا کار کرگے ہاں۔ جی ہاں۔ بلے چو یکدم چو کیا کرے، ہاں، کیا ڈرامہ کرے، ہمیں وڑا۔ آوڑ منصوبہ بندی حساب نہ رواں، ڈرامہ نہ کناں۔ مطلب اسٹیج کے بیتی من اے نہ سمجھتا کدی بھی کہ ما یک ادیہ کہیں سر باں۔ جی ہاں۔ ما تو بلوچ قوم ء توکا مکران ء وڑیں جاگہ یا آرٹسٹانی نام گرگ بھی منی نام ء گرنگ ہو۔ جی ہاں۔ تو من نزانتا بیتا کہ من نام گرگ ء واسطہ استے کارا کنگ ء۔ مست بس چو کنگ ء ٹائم پاس کنگ ء۔ ہاں۔ نی وزانا انا یار ما پیگر ہیں۔ جی ہاں۔ مارا مردم لوٹاں۔ جی ہاں۔ مارا مردم چارا نیم سنجیدہ ہیں۔ پیسر ما سنجیدہ نہ بیت۔ میں اے سنجیدہ ہے کچھ کے بولتا کچھ۔ اے نا ما سمجھے تمی چیزا، مطلب اے ما زانگ لوٹے تو گو اسٹیج بیتگا نا؟ ہاں، اسٹیج۔ اے اولی اسٹیج کجام اسکول زمانگ بیتگا، کالج ہے یا نا دگہ اسکول ہے۔ اچھا، فیسٹیول چیزیں بیتا؟ چونکہ ما انی تئی گوما کہ نشتگا، ما گند و نند کنگا نا۔ جی ہو۔ مطلب، ما ہرچی کہ تو گوشگ ء منی سمجھ آئے گے، ما گپ ء گوں۔ گپ ء، ہاں۔ ما گپ ء۔ جی ہاں۔ باقاعدہ است تو منا جست نہ کنگ ء۔ جی نا۔ ما تو ہمیں واسطہ من است انی تو جستی کت منا۔ ہاں۔ کہ تو انی من نوکی تو نوکی ہمیں کرتے بس نشتگے گپ ء بلے انی من تو جستی کو نی من جواب ء وڑ دے کہ بلوچی ء پسو گوشت ئے۔ جی۔ پسو ء، من بلوچی ء اے وڑ جواب دے کہ من واقعی ہو۔ کسان ء چار جماعت ء من چو آ ٹائم ء چو غریبی شیطانی بیتگ نا، انی باز مردم ہوشیاراں، نی تو چون شوقیں گپے کت، تو مردمانی گردن سری سری۔ کندگی گپ یا۔ ارے، کلی چچ سوکلو دیوکے بیت نا۔ کدا مردم کندتا۔ تو ما، من آگا خان اسکول وانگا بیتگا، اودر تو کو ایجوکیشن بیتا۔ جنک بچک تو یک وڑ۔ گڑا ماحول ہو، ہمیں کہ کمپان تو کک مشتو، گڑا ماحول یک، درو یک کے لوگ پورا بیتگے ما انگا۔ من انچو چچو کتا ہے، وانگ نزانتا ما۔ ما وانگ انگا نزانا۔ لکھگ مکھگ وانگ، ما یک چیزے نزانتا، خیال ہے، لیو اٹ۔ خیال ہے، نہ، منی چیز نہیں۔ جی۔ من نہ رستا۔ ہما کہ منی گیا من رسی۔ جی۔ ما ہمیں دا ہمیں وڑ چیز کتا، گڑا شان دوست بیتگا ما۔ اے سالانہ کہ شانی ما پروگرام کے بیتگا۔ ہمیں پاس سیکنڈ تھرڈ والے پوزیشن والے نا واسطے دے سیمینار وغیرہ چیئے۔ جی، فنکشن ہے بھی اسکول ہے۔ فنکشن کو جی۔ بار چیز ہمیں وڑی چیزیں۔ جی۔ منا ہمیں دا ڈرامہ یہ تاشاں زرت، ماسٹر منصور صاحبہ۔ جی۔ گڑا ما ہمے دا ڈرامہ کو مچا منا مردم دوست دارگیا۔ منا نا منی سچ ٹیم ما درو کودا بابر زی پارٹی درو گوں بیت جمال۔ منا دا کردار گوں بیت جج ما۔ تو جج کردار تو کو نشتگاں جج ءَ تو من جو یکدم بہتر تی نشتگاں۔ آ وت بوتا، جج صاحب چو بیتا، بیتا شیتا سو پڑی گو۔ اچھا۔ آ جی گو، اے گو۔ مطلب غیر سنجیدہ جج ہے۔ کردار واقعی ہمے وڑ نہیں۔ جی۔ تو گڑا من سنجیدہ ہوں، غیر سنجیدہ، غیر سنجیدہ بیتے نا۔ تو ادا ہستے من چارے یار منا اے دو تر گڑا منا قدرتی شوق بیت، چارے یار گڑا من کندینت کنا۔ آ ٹائم با فلم ڈرامہ کندینگ بیتا۔ جی ہو۔ کسے کندیت کسی اے اڑے اداکار ہے۔ ہاں۔ انی کمکے مٹ بیانا نی زانگا اے ما کہ فلم لائن باز مزن دریا ہے۔ جی ہاں۔ من وانی اے لاتیں گروپانی توکا گونا، فلمانی سنگتانی گروپاں۔ ما ادا ایشانی گپاں اشکناں، ما حیران تاں ما گوننگو۔ ہاں۔ پچا لہتے انچیں گپ ءَ، انچو اے ڈگری آ، بلانی شما دوئیں گپ ءَ تے بھی کیمرہ چوکا کہ اے چیزاں من نہ دانا، لہتے چیزاں پریم چون سیٹ کرنا چاہیے پلانی۔ جی۔ انی اے درو بلداں، اے چیزاں زانا، اے استاد ایوب بھی ہمیں وت لیکچر داں۔ جی۔ اور یہ ہمدا لیکچر داتا، اسٹوڈنٹ پیدا کتا، گروپ بھی ہمشی گا۔ ہمے گروپ ءَ چہ پدا ایشاں اے گپ کتا کہ من فلمے جوڑ کناں۔ جی۔ نی ہمشی پدا فلمے جوڑ کناں، چلو۔ من زرتگے گوں۔ ہاں۔ تئی اولی اے اسٹیج ءَ چہ پد، مطلب اولی باقاعدہ اے ڈاکومنٹڈ والا فلم کہ ریکارڈ بیگ ءَ، اے ترا یاد ایں چی یے بیتا، اسٹیج ڈرامہ بیتا، فلم بیتا، چی یے بیتا، فیچر فلم؟ اچھا، ریکارڈ؟ او ریکارڈڈ والا، ہمیں کہ کیمرہ سی ڈی آں توکا ڈی وی ڈی آں کہتے۔ اے 11.5 بیتا۔ 11.5 ایک ڈرامہ ہے، مرکزی خیال نصیر صدیق لکھتا، یونس صاحب، ہمیش لکھتا ہر وقت۔ جی ہاں۔ من نزاناں، من چو، من نزاناں استاد حکیم ءَ بلاہیں کردارے گون اشتا۔ من استاد حکیم ءَ بھی لکھتا گو، من نزاناں، ہمیں 11.5 ہے نا، استاد حکیم ءَ بلوکی کردارے گونا۔ آ ٹائم پہ زمانگے شتریں آرٹسٹ کہ بیتا، اسٹیج آنی استاد حکیم بیتا۔ جی ہاں۔ آ کہ اسٹیج در کپتا تو مردم کندتا۔ ہاں۔ پدا آئی ءَ چہ من رنگ زرتا گو، من ہر وقت من کہ سر کپتگاں گو اسٹیج سر تو من ہمے وڑ کتا۔ من نقالے بیتگاں۔ جی۔ من مردمانی نقل زانتگاں۔ بلے ہمے دے۔ علاقائی من ادا نقلے گون۔ ہمے دے شخصیت من ہمے نقل کتگتاں۔ او استاد حکیم ءَ بلوکی کردار کو 11.5 آ۔ بلے۔ اے ریکارڈ بیتا۔ اے میمکری والا اے ہمدا چی قاضی صاحب ہے، استاد عارف ہے، نی اے تو نی نزاناں ما، ما جی۔ نی زور انچو کناں، نی نبی من گوا۔ جی۔ بلے آ زمانگ ءَ منی عادت بیتا ہمے وڑ۔ بچ من نی وہ فلم یا اسٹیج یا اداکاری ہما گرافا من نی زانگ ءَ۔ جی۔ یک کارے گندے تو نزانے نا، تو کتے کنے، من نزاناں تو چیشے۔ جی۔ بلے یک کارے گندے تو چو زانگ ءَ۔ گڑا کتے نہ کنے، گران بیتی واسطہ۔ جی۔ انی منی واسطہ ایک من سمجھگ ءَ نا، شانی گپاں اشکنگ ءَ، گروپاں تو گپاں سمجھو، شانی فلم لے باز بلے من وہی چیز سنجیدہ نہ زرتا۔ جی۔ وہ ٹائم پاس حساب زرتا۔ نی من زانگ ءَ کہ من بلے کارے کنگ ءَ۔ ہاں۔ ہمے وجہ ہے کہ من نی سنجیدہ بیگ ءِ کوشش ءَ آں۔ من آ زمانگ ءَ بالکل سنجیدہ نہ بیتیں۔ من صرف بس ٹائم پاس یار، ڈرامہ کنے چے کنے۔ جی۔ من نزانتا بیت شتر کتا۔ نی من زانگ ءَ، نی منی واسطہ گران ہے۔ نی کیمرہ دیما گپ کنگ بھی منی واسطہ گران ہے۔ جی۔ اے پریشر بیت نہ کا؟ بیت کہ اے پریشر کہ بارے نی ہما قوم کہ توقع داشتگا یا ہمیں مردم من کار کا، اے بھی بیت۔ گنجائش ہے۔ جی۔ اچھا، من وتی اے سینس ءَ ونت نہ کنگ ءَ آں۔ من وتی اے چیز ءَ ونت نہ کناں۔ من ہمچکا کہ وانگ ءَ آں، ونت ءَ تو من ہمے گپ ءَ کنگ ءَ نی کت۔ جی۔ کہ منی گوما گران ہے، نہ بیگ ہے۔ نی ریزن چی ہے گران ہے؟ ہاں۔ بیت کن ہمیش کہ تو گوشگ ءَ۔ یا اے، ہما میمکری والا تو انچو گپ کو بیت کن، مئے اے چونا ما ترقی کنگ ءَ گندگ ءِ حساب ءَ، بلے ذہنی حوالہ ءَ مئے معاشرہ ہمے وڑ کہ آئی تو یک دورے برداشت بیتا، اوپار آٹیگ بیتا۔ مرچی بیت کن، منی ذہن ءَ اے بھی کہ من و ایز اے انٹرٹینمنٹ یکی میمکری ءَ کنگ ءَ، مطلب آئی ءَ منی ذہن ءِ توکا یک بلاہیں شخصیت ہست ہے۔ ہاں۔ بلے بیت کن معاشرہ من کتا، من کتا، من پلے ہر کسی ہمیں کہ میمکری ہے ما صحیح گوشت، میمکری ہے۔ جی۔ گیگان بلوچی گوشنت۔ گیگان، گیگانی گوشاں ما۔ جی۔ من کہ ہر کسی گیگان کہ کتگ ہاں، جی۔ تو ما آئرا حال داتا۔ اچھا۔ واہ۔ ہاں۔ قاضی صاحب کدی ترا گپے چیزے نہ گوشتا، اے وڑے اے نہ، نہ، قاضی صاحب، من پتہ کتگ، من قاضی صاحب گیگانا من صحیح کنگا نہ۔ جی۔ ما قاضی صاحب چہ باز متاثر، من نہ آئی اس قوم متاثر کتا۔ جی۔ من ہچی بستر، بلے ما اے دگرانی کہ ہرچی کتگے علاقائی بیتگ گیشتر میں اے جلسہ بیتگ نا، جلسہ زور شتگ نشتگ چہ چونے گپ کا۔ نوٹ کتگ۔ جی ہاں۔ ڈاکٹر کئی، ڈاکٹر آئی صاحب ہے۔ جی ہاں۔ میں مکری ہما زمانگا نین نہ باں۔ او ماسٹر عابد صاحب ہے، علاقائی ہمیں کہ لیڈر بیتگاں، باگے انچے اشانی کتگاں۔ جی ہاں۔ گڑا من اسٹیج ءَ پدا من ہمے کار اتکگاں۔ واہ۔ من چو کندینگ اے وڑ کہ بے نہ زانتا، ہاں، علاقائی لہجہ کتا کندینتگاں۔ اور استے ہمے وڑیں شخصیتانی نقل کتگاں کندینتگاں۔ داد صاحب نقل من کتگاں، حال داتا۔ جی۔ گون بیتا بوتا اسٹیج ءَ۔ چمیشا من چو زیادہ پریشان نہ، اگر کجام بھی دیوانی نشتگاں شنی جی۔ گیگانہ کناں۔ کئی واڈیل ہے۔ جی۔ حسین صاحب، اے ہمود نشتہ بیتا حسین واڈیل، من اود نقل کتے، پدا وت بھی گوشتگے اود ہما زمانگے ڈی سی بیتا ٹبا۔ جی۔ آئی را گوشتش منی حسین کنگے۔ ہمے معاشرتی رویہ تو گوشگے تے کہ حسین واڈیل جالا نشتہ، وت ڈی سی گوشگے کہ اے منی میمکری کنگے۔ اے رویہ، جی ہو، ما ہمے چیزا گوشگے۔ اے رویہ تیلا مرچی ہستاں کمتر بیانا۔ مرچی گوشے ہر کس ما اصلا معاشرہ وانگ یل داتا مرچاں۔ جی ہاں۔ مطلب ہر تک کئے چی کنگے، کئے چی گوشگے، معاشرہ چون پچ من ہوش سنبھالتا پانی دو، بجلی دو۔ جی ہاں۔ منی 50 سال رستگا انگا پانی دو، بجلی دو، گڑا معاشرہ ہمائی۔ جی ہاں۔ تو من ننشت کدی بھی نرواں، اے نچر کہ یار، اے تک مردم بارے مرچاں چونا؟ ہاں۔ یا اے بارے مردم مرچاں بارے چون، من زاناں ہمایاں۔ جی ہاں۔ اد ہر کس صرف ڈرامہ کنگے، من بھی ڈرامہ کنگے ہاں، جی۔ بلے من کیمرہ دیما ڈرامہ کنگے ہاں۔ ہاں۔ من سک دوست بھی سر، ما ہمے واسطہ شما خوش قسمت ازمکار کہ آ کیمرہ دیما ازمکاری کنگے و مردم بھی زانگے اے ازمکاری سیر بانا۔ جی ہاں۔ من کہ سیر با پدا ورا۔ دیما چنچو ڈرامہ دگے بیگے آیا زانگے۔ ما ہمے واسطہ نچاران زیادہ۔ اچھا، یک ازمکاری واسطہ یہ چیز چون گران بھی کہ وتارا وتی لائنا بداری؟ پرچہ تئی رول ہر فلم تا بدل بیگا، او تو معاشرہ تا ہم ہر رول وتی واسطہ پٹگا کہ اے معاشرہ تا اے وڑے کارستے ہم ہستے۔ اے ازمکار وترا چون داری، مطلب یک رول یہ پابند مکنتے کہ سرفراز ہیں، سرفراز تانا مزنی میدوالا یا ما سیریس ہیں رول رگت داتا دیگ بیتگا۔ ایشی چی درائے گو پتہ دگہ رولی تو کا دور واہ واہ یار، منا ڈاکٹر من اصلا من یعنی پورا منی سجیں جوابانی توکا ڈاکٹر مان بی بی۔ جی۔ پرچہ من ڈاکٹر چے، منی ایکٹ متاثر۔ ہاں۔ منا انچو کہ کار ڈاکٹر گتا بگندے من بلائیں گپے کنگے ہاں، اے بلے من یلا ہو، منا انچو ڈاکٹر کار گتا، منا دنیگ تک کس کار گرگا آوڑا نہیں۔ جی۔ بلے منا ما اول لوٹی من کار ہیں۔ جی۔ ہاں۔ ڈاکٹر ادا بیت، ما باز کار کتگا۔ و شریں کار پیش داشتگا ڈاکٹر۔ خرابیں کار ور نہ کن، ما ہوں خرابیں کاران تا زیادہ وترا ور نہ کناں۔ ما شو شریں کار بی بی، کم سے کم تو کارے کنگے، پہ قوما کنگے، پہ وتا کنگے، پہ بر کیا کنگے، بلے کنگے، گڑا شریں کار بکن پیش بدار نا۔ انی من امید ہے کہ استاد ایوب اے فلم ہے کہ اے جوڑ بیگ ہے۔ من زاناں کہ شوقیں فلمے بی، من چو تکلیف ہے، تو اے تکلیف پر رند مارا وشی ضرور رستے گندے ما۔ ما انچو کہ سر بندات گوشتگا کہ ما تانا شے یک پیٹرن یا نبرگا ہے نا، جی۔ چو گپ گپ تو گپ در کہتے۔ منی شروعات کمو ایکٹنگا چی کو، فلم گپ بیت، دگہ چیزیں من نوٹ کنا گندانے ایز اے چاروک۔ مطلب منا نہ، سر اے گپ من پورا کت۔ اے شوق ء، من نزاناں اگہ استیں بے بخش نہ، من اصلا اش کہ من گپ کہ کناں، پدا گپا چہ منی کرا چی پدا گپ در کے شوق۔ رونگرا رون۔ اے نہیں، رونگرا نہ۔ نہ، مئے پیٹرن جند بھی ہمیں وڑے۔ گپ تو کو ہمارا گپ کشی، گپ تو نظر چون دیوانے شروع کو تو بلا چے۔ من نظر چون جاوید۔ جی۔ من ڈاکٹر ہمیں گپا کنگا اتنا، من کو ڈاکٹر استیں، آئیے کار گرگ ء طریقہ شریں۔ جی۔ از پورا من ہمیں سمجھا کہ من نہ گوشاں بلکہ ونتگے فلم میکنگ یا بلکہ نہ ونتگے فلم، بلے انچو فلم ء سرپدے جی۔ کہ سجیں کاراں پہ ایمانداری کنت ترا داں۔ جی۔ کدی بھی نہ گوشی کہ نہ اے جاگہ تو کموکے گیش کپتے یا اے جاگہ تو شر تے نہ کا، مطلب خوشامد نہیں۔ شر ہے تو شر ہے، ہاں۔ خراب ہے پدا بکنے۔ ہاں۔ من ہمیں واسطہ دوست بیتا آئی گوما کار کرا۔ من زانے جوست چی کتگا، من جوست اے کتگا کہ ایز اے ازمکاری واسطہ باز برا ایوڑ بھی یک ٹیگے لگ گت نا کہ سرفراز ہم موالی گیر والے کتے، انتانا موالی ہاں، من پدا زانے چی گوشگ لوٹا۔ ہاں۔ من گندم چیزیں شمشتا منا ما گپ کنگی پدا من سر من ترا حال دے ڈاکٹر تا اے درائیں کمالات ہستاں۔ ہاں، ہمیں سمجھے۔ ڈاکٹر ترا ہستے کندینگی سین ہم داتا تو کندین کت کتا۔ ہاں۔ اسکرپٹ قصہ بکندینی تو کندینے۔ ہاں، اسکرپٹ ترا پرمائی، ہاں نا، بلوچستان ہوٹل تو مطلب کندینگے مختلف لہجہ کنگے۔ بلے منی پتا برات نے پہلے بھی ڈاکٹر گئے، ادا ما سنجیدہ ہیں، ادا ما بدمعاش ہیں، ادا ما کپتگیں، ادا ما بس گپ کنگے اور ہستیں، مطلب دگہ ترتیبی توکے۔ جی۔ بلوچستان ہوٹل دگہ ترتیبی توکے۔ ہمیں یکیں مردمے بلے مختلفیں رنگا وتی کردارا کارستارا کارگر گئے۔ کارگر گئے۔ اے وڑیں سوجکار بہ بی۔ نی مئے نا، مئے سوجکار ہرچی ہستاں یا قصہ لیکوک ہرچی ہستاں، درپ پدا ڈاکٹر رنگانی تہا ہم رنگ۔ ہاں۔ ڈاکٹر یل دے، ڈاکٹر وتی رنگ موجود ہیں۔ ہاں۔ ڈاکٹر سلامت ہیں، اللہ ایرا سلامت بکن۔ آ کار کنگے۔ نی بلے شما وتی رنگاں پیش بدارے، ما ہمیں گپ ء تم گو ڈاکٹر کہ چیزی پیش داری کہ اے چیز، ہمیں چیزیں درست ہیں، انی کہ درست چون نہ ہے، بلے لاتے ہیں چوش۔ لاتے ہیں، انگا ہمارا چون مکنا ہے۔ وتی رنگا چو یکدم وتا بے رنگ مکنا نا۔ تو کہ ڈاکٹر رنگا رو اور تو بے رنگ ہے نا۔ جی ہاں۔ ہوں چو مکنا، ہر کس وتی رنگ بی بی۔ من دومی جو سر من ذہن ء اے آئے گا، پدا اگا بے حالی مکنم، پمشکا موشن بکنا۔ من بھی تئی وڑا، من بھی بے حال بن۔ منی بے حالی ء چہ علاوہ دگہ پدا مسئلہ اے سر، پیرتر کہ ما بیانا۔ تو کوئی، اے دی گپ۔ تو کجا پیر؟ دو سئے انچیں جیڑہ من گوما پیدا کہ من گپ کنگ لوٹگا ہیں دگہ چیزے، منی دلا من کنگا نے، پدا کناں دگہ چیزے۔ اے بیگا دومی من گوشگا اشکول، نہ پدا اشکول۔ اے پریکٹس بارے چیا نہ بیگا۔ ارے بابا، شاست۔ منی جست سر اشا، بلے سر۔ ازمکاری اے چیزانی ما گپ ء تے۔ من سرفراز دوست داراں ایز اے آرٹسٹ۔ آرٹسٹ ہے، مطلب سرفراز ازمکار ہے، آئی فلم ما چاراں۔ ہاں۔ سرفراز ڈنا ما دوست داراں ایز اے مردم، انسان کہ منی زبان واسطہ کار کنگے۔ بلے برے برے ما گنداں سرفراز محمد یک پکنکیا نشتا، اودا وتی چار پنچ سنگت انت، سرفراز نجی زندگی اردو والا گوشنت۔ ایشی ویڈیو یعنی وتی ذاتی، وتی زندگی ہوتی۔ ایشی ویڈیو کایا آ ٹائم من انٹرٹین با۔ من شیئر ہوں کنا چاراں، پر پدا من بحیثیت انسان جیڑاں کہ سرفراز ذاتی زندگی میں دخل نہ کنگا، آئی پبلک نہ کنگا۔ شما اے وڑیں ویڈیو گندے چی مارے؟ منی جو من نظر منی نا ہر کس ہمیں وڑ ماری کہ انی من گوشگ لوٹاں۔ ہاں، سر۔ من بہرحال منا وش نبی کس منی ویڈیو کنگا۔ جی۔ پرچہ من وتی سنگتانی توکا بہ باں یا کہ استیں دگہ انچیں عام جاگہی ء بہ باں، من چو باز کس تو منا نزاں، ایسے نام بھی نزاں، من چو اگاں کسے زاں ہمے کہ کئے ویڈیو کن، من اگاں بگوشاں کہ من ویڈیو کہ دلاکاری، جی۔ بلوچ مردم، ہاں۔ نی دلاکاری نی تو بھی پدا بدزن بے کہ یار ما شر چیا چو گوشت، بلے کتے تے آئی منی گو محبت ہے، مہر ہے، ویڈیو کنگا۔ بلے اشکے پدا اشیا وتی کرا بداری وانگا شر ہے۔ ہاں۔ بلے اشکے تو پبلک کنے، ہاں۔ اچھے گپے نازیبا ہیں، اچھے گپے کہ اودا من استے پبلک واسطہ نہ کنگا ہے، وات چار گہتری کے چار کس سے نشتگیں۔ مئے استیں ہمے وڑے ماحول ہے کہ اودا ما استیں ہرچ گپے کنگے، مئے ہمے چار پنچ ششن درمیان ابھی بھی ہلاس بھی ہلاس۔ جی۔ بلے شک تو ویڈیو کنے، چلو ٹھیک بل کر رہے۔ جی۔ بلے شک پر تو پبلک کنے، گڑا مردم گندی تے سارے یہ چیتو یہ ویڈیو شایا ہے۔ جی۔ تو ما وتی ذاتی زندگی ء چی کنگا نشتگاں پکنک یا چیزا، یہ منی اختیار ہے، یہ منی اختیار ہے، منی ذاتی اے معاملاتانی سرا کس میں مسلط مبی۔ مبی جی، مبی۔ بلے با، ما بگوشیں، گوشیں، اے یار مغرور ہے یا اے بکواس مردم ہے۔ مردم آرا انچو منفی کنگ و پیش دارگ آسان ہے، کردار کشی آسان ہے، ہچ چیز آسان نہیں زندگی تو۔ بلکہ دگہ باز چیز است، بلے مئے معاشرہ، ما وتی معاشرہ گپ ہے، ما وتی دنیا گپ ہے۔ جی۔ اے وڑ کنا ما، منا وش نبی۔ منا بھائی وش نبی، سیدھے گپ ہے۔ جی۔ منا ویڈیو، ویڈیو چیا کنا بھائی؟ منی ویڈیو ہمیشہ ما اودا ثابت حالت ہے تو بیا منا ویڈیو بکن۔ من نشان گڑبڑ ہے۔ منی حالا سر ببخش، تئی وتی زندگی وتی رائے۔ ثابت حالت بھی من مطلب نہ، ما گنجائش ایر کرگے۔ ما گنجائش ایر کرگے۔ جی۔ ثابت حالت بھائی واسطے کو چلو ٹھیک ہے، ادھر رعایت آ نا کہ من زانم شے نا۔ جی۔ دگہ چیزے بھی سر من ذہن آئے گا گپ گپ تو کا ماما گو۔ من مطلب تئی انچو ویڈیو دیتگا، احسان صاحب یک ویڈیو دیتگا کہ روزگار کنگا ہے وتی۔ احسان دانش؟ جی ہو، احسان دانش۔ ہاں۔ احسان دانش سر منا مطلب دو پہ دو یا باز کم من دیتا۔ بلے منی دل بلوچانی انچیں ازمکارے۔ احسان دانش ہو۔ من نظر تو آئی کجام وڑیں جستے کنگ لوٹے؟ ہاں، من جست یاد ہے، ایر کتا تو۔ بلے احسان دانش کہ تو نام گت، من احسان دانش چو وت بس ذات طور پر من دوست بی۔ جی۔ آئی ازم بھی من دوست بی، ایز اے انسان بھی من دوست بی۔ جی۔ منی گوما چے ملے اش کہ ما وہ گوش، ما سال 12 ماہ ہمشی ہمراہ بہ۔ اگر زندگی، بلے نیشی کہ ما روزگار چین استاں مردمے۔ تو آ وتی روزگار نے ما وتی ادا۔ من ہمیں روزگار حوالے سر منی جست بی۔ چونکہ ما تئی یک ویڈیو دیتگا تو دریا ہے۔ جی۔ مطلب، دریا روگا ہے۔ ہم ما کار کتا۔ من، اچھا، اے جستا کم مختصر کنا، پدا آ جستا کنا۔ دریا کار چونے ہر انسانا زندگی کنگے واسطہ، اے روزگار کار کنگی ہے نا، لوٹی، چونکہ میں روزگار بلوچی لوٹی، فلم جی۔ مارا لاپ کو نہ دننگا نہیں، اور میں کر رہا۔ دریا روزگار ہوتی چون بی، مطلب دوست بی، نہ بی، ظلم ہے، میں دریا روزگار، وہ بادشاہی روزگار۔ میں واسطہ یہ گپ نہ کنے کہ میں تیاب دپا نشتگاں اور استیں منی ماحول ہمیں وڑے کہ میں وڑ بگوشاں زور حمایت بکنے، بلے من دریائے کار جبری 6 ماہ کتا۔ ہاں۔ پدا انی 3 ماہ کتا۔ وتی زندگی مشن پرچہ من دریا نہ کنگے۔ من دریا اگر نہ کنگے تو آئی مستریں وجہ اشی کہ من کار جند سرپد نہ، نہ زانگے۔ جی۔ محنت تے نا، ہاں۔ محنت تے باڈی نہیں منی۔ دریائے کار و بادشاہی کار ہے دا۔ تو وجہ پکنک آئے بھی۔ ہاں، ہمیں ٹیم کہ دریا روگے۔ تو شکارا بھی روگے۔ جی ہاں۔ ترا زر بھی رسگے۔ ہاں۔ ہما ماہیگ کہ دریا چہ درکئے، شب ماشا دنیا مزن مزنیں ہمیں کہ بلائیں زرداریں مردم آ بھی دمانہ ماہیگ نوا۔ واہ۔ تو کیسے میں کشگا یہ پتہ ورگ یہ چشے تازہ ماہیگ رسی۔ جی۔ مطلب اش کہ من یہ کہ دریائے کار، کار حسابا بھی شر نہیں، او انچو کہ تو شک کہ ما اگہ کارے بکناں، تو آ من ادھر ریلیکس بہ بیں گڑا دریا برو بکن۔ ما یہ جو سر چیا کو نے ہمیں وضاحت کمو دیا۔ ہاں۔ ما مطلب احسان صاحب یک چکرے دیتگا یہ ویڈیو فوٹو قوم سک زرتگا پتہ ما چون یا احسان دانش تو جی۔ احسان شاہ کنگے۔ احسان صاحب بارے، ما گوشت، اچھا، احسان صاحب ما گوشت کہ تھوڑا احسان شاہ۔ بلکہ احسان، بلکہ جی۔ تو احسان۔ ما ہمیں ویڈیو دیتے فوٹو ہے کہ بلے۔ احسان صاحب یک جاگے ہوتے روزگار کنگے ہے نا۔ ہاں۔ یہ مردم انچو پیش داشتا کہ بلوچ بزگیں، عذابیں۔ منی دلا تو ایشی جواب نہ دے سر، مدی داگا دیگ نہ لوٹے۔ بلے منی دل ء اے بلوچ، اے ازمکار کہ وتی محنت ء ما انی ہما آں تی گوما گپ ء نا۔ جی۔ ما چون گپ ء بس کیمرہ چالو کتے بس گپ ء ما جی۔ نہ تو نہ سوال کرے گا نہ من جواب دے گا۔ جی۔ ما گپ ء بس تو اے گپ ء من کمو دیما بہ براں بھی برتے کنت تو تی گپ ء پورا کن۔ من ہمیں گوشگا تو منا ایز اے بلوچ نودربری بستارا اے چیز کمو اے واسطہ دوست نہ بیت کہ بلوچ بزگے پیش دارگ، اے مرد وتی محنت ء کنگ ء، بلوچی ء ازمکاری ء پڑا ازمکاری ہم کنگ ء، وتارا لاپ ہم دئیگ ء۔ منی دل ء اے مرد چہ ہما مرد ء چہ انگہ باز بہتر انت کہ اکیڈمی کی نہ فنڈ گرگ ء، گرانٹ گرگ ء نشتہ۔ اوئے وتی محنت ء کنگ ء۔ محنت ء کنگ ء، پدا ایشی سرا مردم ء گیشتر بزگ کئے۔ ایشی سے اعتراض کنے۔ اعتراض بھی کنا، بزگ بھی کئے، زور است، ہمدردی بھی پیش دارا۔ پدا مدد نہ کنا۔ جی، او تئی بزگ ہمیں، اگر اے بزگ نہ، منی یالا تئی آ گپ ما گیشتر است، ما حمایت کنا۔ جی۔ تو اگر بگوشے بھئی، ما اے گپ سرا ووٹ کنے، گڑا من آودا ووٹ دیاں ترا۔ جی۔ کہ آ گیشتر بزگ کہ اکیڈمی نام نے۔ پدا ہمیں نندے اے وڑی مردمانی بارے گپ۔ بارے گپ کنا۔ وت پنڈگ ہے۔ سلام۔ تو نہ ورگ ء چی تو آورت ء حکم منا دے گئی۔ من ورگ ء سر۔ اچھا، ما کمو آتے اڑک سے پدا سر کائیں بلوچی فلمانی نیما۔ جی۔ تئی حالاں ایز اے سرفراز محمد بلوچی فلم ء اے کہ ترقی ء دور ہیں یا کہ شروعات ء بیتا ہما ڈی وی ڈی ء زمانگ، آئی ء چہ پیسر اسٹیج ء زمانگ، مرچی اتکا یوٹیوب ء زمانگ ء۔ ایشی چنچو دیمروی کتا و چنچو نزوری اتکا۔ یوٹیوب والا؟ مطلب ہمیں پروسیس ء، اے سفر ء بلوچی فلم ء۔ بلوچی فلم وہ نی دننگ تک وہ ہمشن نو کس حقوق کنگے۔ بلوچ فلم ء اے کہ انی ما ایں، ما وا دنیگہ تک چوش بلے سٹفے نیتکا۔ جی۔ کہ اود موقع انی ایک من تی جواب نیمہ واقعی روگ ء کہ نہ، دگہ نیمہ شتا۔ اے انی اکیڈمی کے جوڑ بیتگا۔ جی۔ ایشان چہ پیسر من یعنی پورا ما پہلے کمو ماضی ترا برو بچار، منی ہیال ما گیشتر استیں ماحول مارا رستا، گیشتر ما یک جاگہ بیتی، یعنی کہ اکیڈمی آنی نام اتکگاں یا کہ اکیڈمی جوڑ بیتی، اکیڈمی کلی جوڑ بیتی، اکیڈمی نیا پال نیا۔ ہاں۔ اکیڈمی چے نیا، تو کار کنگا نیا۔ ہاں، کار گوشے کمتر بیت، ما ہمے چیزا مارگا۔ تو اگا ہمے جستا لوٹگا ہے، گڑا اکیڈمی یعنی کار یعنی اللہ بخش کمو ایکٹیو ہیں۔ جی ہاں۔ کمو کار کنگے کہ نشار جوڑ کتا فلمے۔ جی ہاں۔ من زاناں اسکریننگ کدی کنگے انت، یعنی ادا ارمان اکبر پتے پرسان شتگتا۔ جی ہاں۔ تو من رایا جست کو، من اشی ما انی شن کنگے، اسکریننگ کنگے۔ جی ہاں۔ نی اللہ عالم کدی۔ باقی کار اکیڈمی ءَ چہ پیسر ما گیشتر کتا، من کتا، من اسٹیج ڈرامہ ہر عیدا کتا۔ اور اسٹیج ءَ چہ ابید بھی است میں ماحول بیتگاں بیگانی ٹکرا، ما یونس حسین صاحب ءِ است لیبارٹری میں، میں جاگہ بیتا، سجے ہمودا اتکگاں۔ جی۔ خیر جان صاحب ءَ بغیر تاکہ اعجاز ذاکر ءَ ما درو ہمودا نشتگیں، ہمودا اکیڈمی ءَ۔ گیدرنگ بیتا، ماحول بیتا، قصہ بیتا، فلمانی بارے ءَ گپ بیتا، اشکتا ما بس۔ بلے انی کہ اکیڈمی جوڑ بیتا، نہیں، آ وڑا۔ کار آ وڑا گندگ نہ بیگ کہ آ وڑا اکیڈمی گیشترا۔ تو صحیح جستے کو، من نزاناں من صحیح جواب۔ تو شر جو وتی وڑا بلے ما ہر چیز محسوس کتا، ما ترا گوشتا کہ یار گڑبڑے۔ جی۔ کار بیگا نہیں۔ گوادر کم سے کم، گوادر سجی فلم دوم، منی عمر نی 50 سال رستا۔ جی۔ دگہ ایکٹر بھی پتہ در نہ گیجن۔ ایکٹر اشانی کرا ہمیں یکیں جماعت جہانگیر ہیں، یکیں سرفراز ہیں، یکیں اللہ بخش ہیں، یکیں احسان ہیں، دگہ نہیں۔ انی شاہب نشین محنت کنگے، کم نوکیں بچے کار گئے اور نعیم حکیم اے کم محنت کنگے، نوکیں نوکیں بچکاں ہستے شانا۔ زیرگ است دیما آرگ ءَ، اے کم باز کار کنگ ءَ۔ جی۔ دگہ اے مانا جانا اکیڈمی، اکیڈمی لہتے زالبول جنک آورت لہتے کہ اللہ بخش است شان کار گرگ ءَ جنز۔ جی۔ باقی نہیں کار۔ بلکہ من اے وڑ مایوس بھی بیگی نہیں۔ بلے اسے من چو گندگے تر گوشگے۔ اصل من بھی گوشگے نا، آ قدا کہ آ زمانگ ءَ سہولت نہ بیتا، کار گیشتر ماحول بیتا۔ گیشتر بیتا سر۔ جی ہاں۔ فلمان توک، مطلب تو یک چیزے کہ ختم، ہما شرطے ختم بی کہ ادھر روگ و آئے کم بی بی۔ جی ہاں۔ من دگہ گپے سر شیئر کناں گوں تئی گوما۔ ما کراچی یونیورسٹی ءَ وتی کلاس گرگا ایں نا۔ اود کلاس توکا انچیں ماحولے بیتا، مطلب ما کوئٹہ ہم ونتا، ادا گوادر اسکول لائف وتی ونتا، اے و یادگار ہے نا، ادا ٹیچر، استاد ہرچی کہ بیتگا۔ روچ مرچی من یاد باں، بلے آئی ءَ چہ بعد کراچی، کوئٹہ، پنجاب سائینا کا اور بکنے۔ کراچی توکا یک وشیں ماحولے بیتا، کلاس توکا۔ میں چونکہ ایم فل کلاس، ہما ٹیچر ءِ آفیس ءَ بیتگا۔ ہاں۔ ڈیبیٹ انچیں ماحولے بیتا، کتارسس ءِ گپانی چیزانی چارگ ءَ۔ یک روچے من ہمے زالبول ءَ تو استاد گوشی جاہ تو بنند تئی واسطہ من کمو کار ءَ۔ بلے۔ ما نہ سمجھتا آ ٹائم ءَ کلاس کے کٹے درائے کے ٹائم ءَ، مطلب ما ہمودا نشتاں۔ من گوشی جاوید، شمئے چاگرد بیت کنت، تو وتی ذہن ءَ گوشے کہ ما پدمنتگیں، غلامیں، بزگیں، پلانی ایں، بلے شمئے کرا وشبہتی ہمیش ایں، شمئے ہم خیالیں مردم ہستاں، اودا چار گپ جت کنے۔ ما بلے ترقی یافتہ، ترقی یافتہ شہری ایں۔ ادا پی ایچ ڈی ڈاکٹرے، سی سی تھیسس لکھتا، ریسرچ کتا، بلے ما نزاناں کدی اش تو کہ یک جنونی مردمے در کے منا فتوی داں، پمشکا مئے کرا گپ گران ایں۔ نی ما اودا سکاں گل بیتاں، اے کریڈٹ رس۔ ہاں۔ مرچی منا لگی مئے معاشرہ بھی ہما وڑ روگا ایں۔ مطلب ہمے ماحول تک ما نزاناں ہمشی ءَ ترقی نام دیاں پدا۔ پدا ترقی نام دیاں، مطلب فلم میں تو ہما گو، آ ٹائم سہولت نہ بیتا۔ ما قسم واللہ من ترا غلط نہ گوشگاں، او ہمے سنگت کہ منی گپاں باندا اشکنا، ہمے شانی کرا کہ ہمے ویڈیو کہ رو، اے کہ اشکنا، اے بھی زانا کہ واقعی یار ما پرشتگیں۔ جی۔ مئے ماحول ما دئیگا نہ وتی مردماں۔ جی۔ ما و بچا انچیں آرٹسٹ یاں یا باریں چیگی آں، بلے منا اگا کسے با من رواں۔ جی۔ منا نابا من نشتگاں نا۔ من و دومی مردم سرا استے ڈیپینڈ کنا کہ آ منا استے انحصار کنا۔ جی۔ انحصار کنگ بلے شر نہ یار، ما بلے کنا۔ بلے یک ازمکار دگہ چی کت کا، مطلب ازمکار نشتہ منا و بچار ماسٹر خدا بخش صاحب مئے گوادر ءِ مطلب مزنیں نامے نا۔ جی۔ او پدا استیں قداوریں انسانے۔ جی۔ اللہ پاک آئی ءَ است بکن، سلامت بکن۔ آمین۔ شی دیوان ءَ ما نشتگاں، من اشی تو بیٹا، تو ایوکا ایکٹنگ بکن۔ ترا دگہ ہچ کنگی نہیں۔ جی۔ باز انچیں مردم ہستا من دیتگاں، آ کیمرہ بھی زرتگ ء، رائٹر بھی وتا، ہاں۔ سوج بھی وت دے، ہیرو بھی وتا۔ جی۔ چو مکا منا چی۔ ہاں۔ ترا صرف اور صرف استے ایکٹنگ شعبہ زیرگیں، بس کار کنی، اگر زانے، نہ زانے، 10% ہے، 100% ہے، 90% ہے، ہمینچو پرسنٹ ہے، بلے وت بہ بے، ہاں۔ ایکٹر بہ بے بس۔ جی۔ مطلب صرف ازمکاری بہ بے۔ دگہ نیمگا ترا سروک کنگی نہیں، جی۔ کیمرہ سنبھالگی نہیں، نہیں۔ من اے مردے گپ، من پتہ گپ زیراں، پتہ اے پیم انسان گپاں گیشتر مردم زیری یاد۔ جی۔ تو اے گپ باز وقت رند ڈاکٹر حنیف بھی من گوشت، سرفراز تو یوک ایکٹ بکاؤ، ترا دگہ ہچ کارا کار نہیں۔ جی۔ ہوشیار نہیں۔ نی ما وہ خالی ایکٹ کنگے، نی آ دگہ شش ہپت جاگہ گونا نی من، نی دوست جاگہ کہ وا گونا نی من، نہ، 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 نہ۔ ما سر وتی یک سکیں شوقیں، مطلب آزمانکار استاد اچ کہ آئی ہمیں گپ کو۔ ہاں۔ آ صحافت کاراں کم گونا گونا۔ جی۔ من گو اے صحافت انچے ما مطلب جاگہ رویں چما پیش داشت نہ کرے۔ ہم گوشک شر نے یک مطلب میں معاشرے انچے طبقہ یا دیما چیر دے نا۔ ہاں۔ اے چو بدنام ہے، انگا شمارا بھی کیمرے گو۔ چونے بلے امیج بیتا، شمے ما وانوک ہے، شما بھی پتہ اتکی ہمیں کارا کنگے گو۔ ما نی لوٹیں ہر جاگہ ہر بوڑے مسالہ بھی ہر کارا۔ ہمیں تو مصیبت ہے نا، میں پشت کپگے وجہ بھی ہمشی، ما لاتیں وجہ و بزانے۔ جی ہاں۔ اگر سجیں وجہ زانت نہ کنے، لاتیں وجہ و بزانے۔ مرچی ما نہ گوشتا فلم دیما نشتا، جی ہاں۔ بلکہ فلم گیشتر دیما شتا۔ استاد ایوب افشار اے فلم کہ جوڑ کتا یا جوڑ کنگے نیمگا روگے، ایشی کہ ادے آرٹسٹ زرتگ تو صرف وجہ اے بیتا کہ یک گروپ بیتا، آ گروپ تک لیکچر داتا۔ جی ہاں۔ تو ہمیں لیکچر نی اشکنگا اے درست پدا است ٹیچر جوڑ بیتگاں۔ جی۔ نی وت بیتا، مولانا مشکل رئیسی صاحب بیتا، بلے اے سینما گروپ کہ استیں بلوچ سینما آئی تا استاد ایوب بیتا۔ جی۔ اور انی بھی انگت دگہ یک دو گروپ است لیکچر دا۔ نی ایشاں کہ لیکچر کہ زرتگ ہاں، نی ایک نی گندتر استے ہمیں نیما روگے۔ کس ایکٹنگ نہ کنگے، ہر کس سوچکاری شوق ہے۔ جی۔ ہر کس را استے رائٹر یہ شوق ہے، منوش شوق مدارا۔ ہاں۔ بداراں، بلے پدا ہیرو بھی مبا نا۔ ہاں، پدرو وتا۔ پدا درست وت بہ گیا۔ ہاں۔ نی اے وڑا منی وڑے مردم، نی ما کہ کالب ہے، آ ہستے نی انتظار کنا۔ جی۔ تو استاد ایوب وڑے میچور مردمے اگہ من زیری و زیری، جی۔ بلے دگہ انچے سرفراز وڑے آڈالے من و نزیری نا۔ جی۔ اشی ما سجے کاراں کہ وزانے سرفراز ٹھیک ہے۔ ہاں۔ یا سرفراز اگہ بوشی کہ بھئی من سجے کاراں وزیر گئے، گڑا جاوید چی، عبداللہ چی؟ ہاں۔ من واقع کنگے سجے کاراں۔ اے وڑے معاملات مارا پشتا پش گیجی۔ جی ہاں۔ من دگہ جستے کناں سر، پدا ما ہما گپا گوشاں۔ منی لاتے جواباں دیگ نہ لوٹے بیت کم ہما چی گوشنت انی سوشل میڈیا دورا وائرل بیگ واسطہ زورن چی جستے کنگا کہ دی دپا دگہ چیزے در بہ۔ ما یہ گوشگ لوٹگا تا منا چو لگی کہ مئے ہر ادارہ تا لبزانکی باں یا صحافتی باں چی گروپنگ ہستیں۔ گڑا مئے ازمکارانی توکا مئے گروپنگ وجہ چنچو تاوان مارا رستہ یا ہستن گو۔ مطلب ما سرفراز تانا اے واسطہ نزیراں کہ سرفراز پرچا آئی ہما کار کنگا گو۔ اے وڑ بی انا۔ وہ بی۔ بی، بی۔ اے تاوان مارا گنجائش ہے۔ جی ہاں۔ گنجائش بدار بی۔ من وضاحت نہ کناں۔ جی، ما سمجھ بلے بی۔ ما دگہ جستے سر۔ ما بیتے گڑا ما درنگا فریال ات۔ جی ہاں۔ ہستی گروپنگ ء، ہر کس وشیں کہ من دومی پادا بچکاں، ہر کس وشیں کہ من شی گردن سرا وتی پادا ایر بکناں، ترقی بکناں۔ جی۔ اے واسطہ، ما نزاناں اے چی کمپٹیشن ہے۔ تو اے چی مقابلہ ہے؟ جی ہاں۔ تو مقابلہ کنے جاوید گوما، گڑا جاوید لگت مدے نا۔ جی ہاں۔ تو جاوید کشا گون بہ بے۔ ہاں۔ تو شے نہ من جاوید ء ختم بکن۔ من بہ بہ بس برو۔ چو بھی ظلم نہیں، چو خودغرض مہ بے یار۔ جی ہاں۔ یہ چیز است سر، اے ہمیں وجہ ہیں۔ مردم ایک صرف ون، من، من، گڑا من، من فلم ہے نا، فلم نام بہ بہ من، من۔ وت بکن کول شو، وت لوٹ، وت لائیں۔ تئی ایزا ازمکار سر کدی اے وڑیں ہما وتی سیمسر ء حدے بیتا کہ اے رول، اے جاگہ منا کار کنگی، اے نہ کنگی، اشاں تو چون ڈیسائیڈ کنے؟ مطلب کس یا من جاوید ء فلمے بنائینگی، ما سرفراز نمبر پٹے تالوال کو، تو نی اے چیزا چون چارے، چون چکاسے کہ شی اے اسکرپٹ منا واقعی نہ، نہ، منا چوشیں موقع نہ رستا۔ جی۔ مانا دنیگہ تک اے وڑیں موقع نہ رست کہ من فیصلہ بکناں کہ منا کار کنگی ہے نا۔ ہاں۔ منی ہمے کہ کار گراں، اے منا کدی اوائڈ کناں۔ جی ہاں۔ پدا نزاناں پرچا، بلے منا نہ گوشاں۔ پدا من کہ گران ہے، ہاں۔ گوشی، او یار، ما اشتہ تو نہ کنے۔ صحیح یار، من کئے دیر ہے، من نہ کنے۔ من ہمے کار واسطہ من زندگاں۔ جی۔ من میرا چکارا کایاں۔ ہاں۔ من تو زندگی مش من ہمے کارا بکناں۔ منی کار نہ مشی، منی کار ہے۔ من پیسہ گراں نہ گراں، آ دگہ لوجک ہے، دگہ مسئلہ ہے۔ منی۔ جی۔ بلے منی وہ کار، منی نیت درست ہمش فلم ہے۔ مرچی منا جاوید تے توار کتا کہ بیا من تئی گوما دیوانے کناں، گپ و رپ کناں۔ فلم چارتا منی، منا توار کنگے، منا دوست دارگے۔ جی۔ ما اگر اے لائن ءِ مردم گڑا منا باید بزیراں۔ او من کدی بھی کسرا نہ گوشتا کہ من نہ کناں کار۔ جی۔ بلکہ ما گوشتا بلے شکہ منی علم منا وت نہ گوشتا۔ بلے من ہما کہ کاراں منی نصیب ءَ، ہرچی کہ کاراں منا کہ رسگ ءَ، من رسگ ءَ۔ جی۔ چاراں، پنچاں، ششاں، ہپتاں، ہرچی ہمیشہ۔ سجیں شوقی کاراں سر۔ مطلب ہر کار چہ دومی کارا، اگاں مطلب لہتے کار و ظاہر ہے، یکیں حسابا نہ با، لہتے شوق ترین بھی، لہتے کمو کمتر بھی، بلے ہر کار توکا کہ سرفراز محمد گونیں گو بلوچ را دوست بھی۔ ما سر ہمیں کہ فلمانی نام اگاں من بگراں، منا سک کمو یاد باں۔ ترا وتی فلمانی پروسیس و سجیں ہمیں فلمانی نام یاد باں، اگاں من جستے بکناں؟ پروسیس بگندے یاد مبا منا۔ جی۔ پروسیس من سن منانی حساب جی، تو کجام، کجا، دور بیتا، کجا، کجام رولے بیتا؟ رول منا وتی یاد ہاں۔ ہاں۔ فلمانی نام بھی بگندے منا یاد باں۔ فلم منی اکا و نہ اکا منا یاد باں۔ منی فلم منی 16، 14، 15 ہمیں چکا۔ ہاں۔ ہاں، منی فلم ہو، فلم۔ ہاں۔ ہمیں کہ اے زارمکا زرگل زی فلمان تو کار گئے گو؟ اب حالانکہ سیریل بیتا، یک ڈرامے بیتا۔ جی ہاں۔ بلے حساب کنے گڑا زارمکا زرگل ءَ شروع کنا۔ جی ہاں۔ نہ، تو یہ نہ ورگ چیز تو مارا کوشش کو وت نہ ورگ۔ ما اصلا آئے گا، زارمکا زرگل ءَ چہ ما نام اے واسطہ کہ تو شروع کو فلمان تو کا، زارمکا زرگل تو کا جماعت پتے ہمیں کریکٹر ہے۔ ہاں، اے ہمدا گوادر ءَ یک ماہیگیرے بیتا۔ جی ہاں۔ واجہ شعبان اشی نام بیتا، ہمدا بلائیں نامی گرامی سیٹے بیتا۔ جی ہاں۔ ماہیگ بہا کتگ۔ گڑا خیر جان ءَ اے ٹائم ءَ کسٹمر سروس سرکاری ہستا، چونکہ آپریٹر بیتگاں۔ جی ہاں۔ وفاقی ادارہ بیتا ہستیں، ہستیں انگا۔ جی ہاں۔ انگا بیرام نہ بیتا۔ PTCL نہ۔ جی ہاں۔ ہما ٹائم ءَ آپریٹر بیتیں، گڑا ہمدا، آ ٹائم ءَ ہمے دور بیتا، شین ءَ کسٹمر سروس والا نا ٹیلیفون کتا، مردمان پیسہ گتا۔ ہاں۔ ہمدا دیم ءَ پدا احسان ءِ پان ءِ دکان بیتا، احسان ءِ پان بھی وقت احسان باز تکلیف بیتا۔ جی۔ چمیشہ بلے دوست بھی سجن شوق ترین، احسان باز بہترین آرٹسٹ۔ جی ہاں سر۔ ما ہمدا گڑا احسان ءِ کرا ما کہم ہمچے نقلاں کنا کم احسان گنی۔ من چے تو برو خیر جان ءِ کرا، وہ چیا؟ خیر جان ءَ نشتا، ما انی ڈیوٹی انت شی، او برو۔ برو ہمودا ہمشی نقلاں بکن۔ ہم رو گیا، رو۔ خیر جان ءِ کرا بکن، من خیر جان، من اے وڑ کنا، یک گپاں من کرت تو پجا میرے کئی گئے۔ پجا یا ہوئی۔ وے، وے، اے ٹائم زارمکا زرگل اسکرپٹ وغیرہ ہچ نے؟ اے ٹائم پر فلم نام، اے ہمیں کسانے یک کاکائی بیتا، پنڈگ ءِ نام ہمے بدے، نان ءِ بزے۔ اچھا۔ اے کردار کہ خیر جان ءَ من کہ ہمے مرد ءَ گپ کہ کتا، خیر جان ءَ دوست بیت ہمے کردار ءِ جند، گوشی، اے بیا ایشی ءَ ہمے فلم ءِ جماعت ءِ پت کناں۔ ہاں۔ گڑا ایشی ءِ نام مٹ کت، زارمکا زرگل کت۔ پدا ہمے کردار منی گون بیت گون۔ ما تکلیف سر تر بدیاں دا، مطلب ہمے کہ جماعت پت روت جان شودگا و در کے صابن پدا مشکا برتا۔ ہاں۔ اے صابن، او، پدا مخصوص تا، ما بھی خیر جان کرا شتاں، اولی بر ما ہما وڑا کوشش کرن بکنن۔ جی۔ گڑا خیر جان کرا ما شتاں، نی، من چو، خیر جان، من تکرے کی توارک کناں۔ جی۔ گپاں کناں تو بزانے۔ شی آؤ، بکنے جی۔ نہ۔ او بچا، نا، من ڈائیلاگ ایک فلم ءَ نہ اتاں، ڈائیلاگ من چو وتی نیمگا گوشت۔ انی من یاد نہ، من کجام ڈائیلاگ، بلے من ترا انی فلم ءِ ڈائیلاگ، اے صابن پدا مشکا برتا۔ نا، شوشاں۔ او۔ شپا واپس روچا پادا۔ شپا واپس صبح پادا۔ شی ہڑتال۔ اچھا، یک کسے۔ ہاں۔ من یاد نہ مرچی۔ اے، اے جنین من تی چپل پادا کت۔ ہمے وڑے کڑے بڑے، وہ کڑے بڑے من یاد دے، بلے من اے وڑ کت نی آواز درد کرنی بھی اچھا۔ جی ہاں۔ بلے نی تنے پاد ریش ہمے واسطے آواز صحیح اچھا، در۔ ما ایشی شوق تو نے دگہ آئیڈیا۔ مطلب ازمکار واسطہ ہمے کریکٹر تو کا پترک چنچو لازمی ہے کہ نہ پترے، مطلب۔ یار ما اے گپ اش کتا۔ ہاں۔ اے گپ ما وت سرا اپلائی بھی کتا، ما چاہتا منا وت اے بیتا شخصیتانی نیمگا کہ ما شتگاں، گڑا ما ہمانی وڑے کنگے کوشش کتا۔ جی ہاں۔ بلے انچو کہ من یک کردارے داتا، پس کہ منی پتا برات نے۔ ہاں، جی ہاں۔ منی پتا برات نے کردار منا ڈاکٹرا ٹیلیفون سرا سمجھائینتا۔ ہاں۔ پوٹو دیم داتا کہ اے پوٹو دیم نہ داتا تے۔ منا کردار سمجھائینتگے کہ اے وڑے کردارے، آ وڑے نوکیا موکیا، کوانیا و موکیا چہ ہمشانی دور بیتا۔ ہاں۔ فون کتا شی، اے وڑے کردارے چوش کنگی، چو کنگی، آ کنگی، من حفظ کتا۔ چرتا ہو گڑا انچو کنگی۔ بلے من حفظ نہ بیتا۔ جی ہاں۔ یار، بلے چونے مو نہ تنا۔ بلے من اودا شتگا کتا من شی زبردست، بہترین چی، بچرے آ گڑا ہمیشہ۔ ہاں۔ باقی ما وت منا سما نہ بیتا کہ من کردار توکا ہے نا۔ اچھا۔ اے کہ چی بلوچستان نے، اش کتا من چو اے وڑی گپ، من اش کتا شی او کردار توکا پتر، کردار من چر کردار تو چون پتر ہے۔ جی۔ من انگت تک اے فلسفہ نہ زانا کہ کردار توکا پتر چون بی۔ مطلب فلسفہ چی؟ ما ایز اے چاروک سر ایوڑ چارتا نا، بلے۔ منی پتا برات نے۔ اود سرفرازا، بلوچستان ہوٹل والا سرفرازا چارے، اے شان سک باز فرق ہے نا، آ کردار جندے گرے، وہ ظاہر ہے ادا منا ڈاکٹر تو کچھ کمو تو ٹونا مزن کا۔ جی ہاں۔ مثلا گوٹ اگر رو برز دا بلی رو نا۔ ہاں۔ یعنی ہمیں وڑ کی شتگاں چرا من شر رہے۔ بس شر رہے نی من نا ہمیں شر من صرف داشت تک آخری۔ ہاں۔ کہ منا اگاں لینگاٹ کنگی گڑا منا استیں تاکہ فلم نہ کٹی، منا ہمے وڑ بئیگی۔ گڑا اے اگاں ہمے کہ روگ اشیا اگاں گوشن کردار تو کر روگ گڑا ما ہوں واقعی شتگا۔ اگاں نہ گڑا امیج بنتا نا ایٹی با۔ امیج نہ بنتا، وت بیتگا ما۔ مطلب تو آ وہ بنی کلا سرائیں ریش ادا چوشاں، اے چوشاں، دیکھ، انی اے وہ ما پورا سرپرست نہ تی کرنے چا، دیکھ وڑے جنی ہے، بڑے ٹھیک ہے تی کرنے چا۔ جی۔ ما وہ تا کم چرا دے کہ وہ انی اے بیدو کوئی، اے ریش مونا ٹھیک ہے۔ بلے من داشت۔ اے تو سک بلا ہے کو سر۔ ما وتر وت کم چارا دے کا۔ او ما چارا۔ اے انی ہو ادا۔ بیچارہ ما شاہی کہیں وتا وت ترسے نا۔ جی۔ انی گیٹ اپ بلے۔ کم ہوتی کیمرہ میں تکلیف دے سر تو روچ سرا کم انگو کائے۔ ابھی پریم چی کا کم ہوئی سر ترا۔ روچ بائے۔ ما زانا چاروک سر پتہ من اے جستا کنا، گوشی تو بلوچستان ہوٹل نام دیتا ہو، چی نہ گوشت۔ ما تکلیف دے گیا ترا۔ نہ، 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 نہ۔ تو تکلیف من دے گا نا، تو من ماحول اچ بہترین دے گا۔ جی۔ بچا مور دو قسم ہے گا۔ ہمیشہ۔ جی ہاں۔ یکے شکر سرا نندی و یکے ہما اسپے چکے چنڈ سرا نندی۔ نی، اچھا، اگہ دگہ ریڑے کہ کجا سر لے گا۔ اشی کہ برزا اللہ و جالا ماشاءاللہ، نی تو بگو کجا سری لے گا، ہمیں وڑی ترتیب ہے۔ یار، مالا، مارا یاد نہ با، منا یاد نہ با۔ اے شوقا، پدا من دگہ جست سر گڑا اے کنگ لوٹاں۔ ما ایز اے چاروک شاں چارے نا، چو انجوائے کریں۔ پدا تو وت کدی وتی ہما کریکٹر چہ درک ہاں، چاروک، ہاں نا، چارتا۔ اے چونے فیلنگ ہے بھی ما چہ زانگ لوٹاں۔ چی مارے اے ٹائم سر؟ ابے، ما ترا چون عیبدار کناں؟ اڑے یار، چی ہے چوش؟ من بد کم چو بیتے نا۔ من تئی گوں فرینکلی گپ آں۔ جی۔ من ہمے واسطہ تے اے گپ کنگ آں کہ من اے وڑیں گپ، من وت ترا معلوم، من کسی گوں نندے گپ نہ کناں۔ بلے تو جاوید کرا من اے واسطہ نندے گپ کناں کہ تو من دوست بے۔ تو باز بلائیں ماشاءاللہ، ماشاءاللہ یہ نا۔ من اے ہمیں نا کہ تو من گوشگے کہ استیں، تن چی گو؟ کہ تو وت وتی ایکٹنگ ءَ پدا منا چارگ ءَ چو وتا عیبدار کناں، قسم خدا جاوید مشا یار، من چی چوشاں، ماڑا چو بیتے نا، بس چو کتے، ہا بیتے نا، ہمیں وڑے ترا چشیں کناں، پدا من نچاراں بھی۔ جی ہاں۔ سکی شوقی دیتا۔ اچھا، من سر ادا منی ذہن ءَ چو پیدا کہ ماما انور صاحب خان ءَ گوں بھی ہاں، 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 ہاں۔ ماما انور صاحب کن کہ منا ڈاکٹر حنیف حال دات کہ ماما انور صاحب کن گون فلم ءَ، منزل فلم ٹیم ءَ۔ من بلوچستان اکیڈمی ءَ نشتگ اتیں دوئیں۔ تربت ءَ۔ شرا فون ات کہ ماما پیداکیں۔ من انچیں شوقیں ودارے کنگ اتاں۔ انتظار اش کہ منی واسطہ ماما انور صاحب کن، منی نا بلوچ قوم ءِ واسطہ بلائیں نام۔ بلے منی واسطہ اے تجسس ہے کہ ماما انور صاحب کن منی فلم ما دوئیں تجے بول۔ جی۔ آ وتی شاعری ءَ گوں آئی بس ہیں، وتی آئی موسیقی ءَ گوں وتی بس ہیں۔ ہر فن مولا بیتا۔ جی۔ پدا طنز و مزاح چونیں بہترین شاعری بیتا۔ جی۔ پدا انچو عام نشتہ بیت، تئی کرا انچو ترا تما دتی یار، اے نی انی چہ کندی نی۔ او پدا واقعی بلائیں یادی تو نہ بو۔ بلائیں درستانی راہ مائیں، اللہ پاک آئی بہشت جاگہ بدن۔ ایشی چو بریف کیس چو گون پیداکیں اولی گندگے نے۔ فلم واسطہ اولی برے گندگے نے۔ چو من دیتا کمنٹری کتگے فٹبال ءَ۔ جی۔ پسنی ءَ بھی دیتا، ادا گوادر ءَ بھی دیتا، شاعری ءَ مشاعرہ ءَ بھی من دیتا۔ بریف کیس گون تے ات، وے نشت۔ حافظ و پد ہستیں، نی چون وش برابر میں خیر ہیں۔ یک ہمیں سجیں، ہمیں کہ پدا ما برت سیٹھ خلیل لوگ میں مودا جاگہ مودا تا۔ اسا بجار عمر کی ہے، ہم درو اولی بریں، اسا بجار میں پیسرا دیتا، بلے عمر کی ہے، میں اولی بر دیتا۔ ہمیں دا سیٹھ خلیل بھی میں اولی بر دیتا۔ گڑا ما ہمشی ہمدا نشتیں، ماما انورا سچے شپ ہستے ماما انورا دیوان کو۔ ہمنا نی ہمیں دیوان بگندے گپ من یاد ما بلے انی میں سین من یاد آئے گئے کہ ارے پدا کردار وتی چون وش کتے، پدا اتک منی کرا شرا۔ ما باید بیاں ترا جست بکنم، ما شر تر نہ۔ ایشی نہ، تو کہ گوشے شر گڑا ما زاناں شر۔ یا ابھی من چکرے عزت دات۔ من چو خوش بیتا، من ندانی من چکرے احترام کناں۔ من واقعی او یار۔ قاضی انچیں یاد ءِ چیزے گوشگ لوٹیں، مبارک قاضی صاحب ءِ کہ ایشی تو بلائیں، مطلب، ہر، بلکہ سرجمیں دور ءَ گوازینتا نا قاضی صاحب ءِ ٹیم ءَ بیتا۔ من وتی قد ءَ وتی دور ءَ گوازینتا قاضی صاحب ءِ گوما۔ جی۔ قاضی صاحب ءِ آخری چین کہ بی گوادر ءَ کئیت، من لوٹیں مختصر بکناں، بلے نبی یار۔ گوادر ءَ کہ کئیت گڑا من فون کن، سرفو، ہاں، کجا ہے؟ من نام کتا سرفو۔ سرفو کجا ہے؟ ما اتکگاں ڈورے ہمشے۔ بیا۔ سواری گوں؟ ہو۔ بیا نا وڑا، یا کنا مردم را بدیاں۔ من سواری گوں۔ تو بولے جاگہ نہیں تا، من جاگہ نہیں تا، تو نہ بوجھ کے بیا نا۔ بزاں اتکا مندا پدا رو پروگرام کا ملا فاضل ہے۔ جی ہاں۔ منی گوں ما آخری ملاقات تے۔ من کایاں۔ نندے نشتہ تی وتی مخصوص انداز آئیے تی چن طریقہ کار تا۔ ہاں، آخری میں کئے گون تے گوں رضا خان، جی۔ ماسٹر صاحب۔ جی۔ اے زار کن۔ من نہ چہ گپی سر زار کن۔ بعد کئے گوشی من نی ادا نباں۔ شما کائے؟ سر تو کائے گو؟ نو جی، مو تئی عمرے۔ جی۔ برے۔ رضا خان فادر؟ جی۔ آنی لوگ ہرچ کہ من میزبان۔ سک باز منت کنت، نا رواں۔ جی۔ در کئے۔ لہتے اچھی گپ کہ میں مکنہ بلے جی، مارا آپ تنہ گتا، شی منا آپ لوٹی، آپ گو شمارا۔ جی۔ آپ نزرتا، آپ منا گو، مارا گون نے۔ رضا خان تاوے آپ نزرتا شی نا۔ منا تنہ گتا شی۔ جی۔ بل کئے لوگی ٹکی نی بری شپ چچو بجے قاضی لوگ ٹک کے اندر توکا چے آواز آئے گی تو کئے؟ ہاں۔ ما بابا قاضی اور تو نہ گتا۔ آپ بیار بجے تو وہ اپنی بدی لرز گئی۔ شپی تے لوگ ٹک کے ابھی پجا ما یار ما مرتا ہی نا۔ ہاں۔ قاضی ہمارا مرچی میں آخری قاضی ہمارا کو نہیں رہتا کچی۔ یار، یار، قاضی شر نہ ہے وہ۔ مچو میں کنے۔ ہاں۔ پت پدا اودا چہ آواز کئے کہ گشی من قاضیاں، منا تنا گتا، آپ لوٹ گئے۔ اودا چہ کہ، ہاں، چے پدا اچھا بھائی، ہمیں آواز کنن، آواز کنن، چو رودگے نا۔ نزدیک آیا نا۔ اچو گیٹ پچ کنا۔ گیٹ پچ کنا، دیما قاضی جی اوشتاتا نا، وتی اسپیتیں گودا۔ اللہ کی گوڑ اوشتاتا۔ اوشتاتا یہ بھی چو کنتن تے، نو، بے، ما ہمے سین نہ، ما حیران ہے، چو گلائش کنگ ءَ۔ مطلب، آیا باور نہ بیت کہ شپے واہ، او تو لردی بچرے، او، اے برابر ہے۔ قاضی وجہ چہ مارا پجار گئے۔ جی ہاں۔ منا بھی پجار اٹھتے، رضا خان ماسٹر صاحب پجار اٹھتے۔ نیشی، گوشی تو آپا بیارے چے شراب پی۔ مگو اڑے یار، واقعی یار، خدا داں گڑا چپڑ پاڑ کے دو، چپڑ پاڑ کے چی چپڑ۔ جی ہو۔ تو داں گڑا داں نا۔ جی ہو۔ حاجی صاحب را چکا دے خدا رتبہ داتا۔ مردم باز کتا بلے قاضی صاحب، من آد سلطان۔ جی ہو۔ من قاضی آد سلطان۔ بلے وتی جندے لوگا مہمان۔ گوشی، تو کجا روگے، ما ترا بریں؟ آشی برا گیٹ پچ کر، گاڑی کشی، اچھا سے، نہ باور نہ بے کہ قاضی ہے۔ کشی نہ مارا بس آپ بدے نا، آپ لوٹ رہا، قاضی بس میں آپ بدے۔ تو نہ مارا صحیح نہ گتے گا۔ اے وڑا منی آخر پدا من اشی تو لازم بیا گوں، نو من، ہما کہ پروگرام ارینج کنوکاں، آیانی گوں من گپ داشت، آیاں پدا گو کہ تو قاضی صاحب گوں بیا گوں۔ نو من اتک نہ کناں، مردم وفات بیت تو من نہ۔ من نشتنگو، پدا قاضی من نہ ایت۔